السلام علیکم، تساں ݙیکھدے پئے ہو سرائیکی نیوز اور تہاݙا میزبان سوہݨا سئیں ہیں ٹائم تہاݙی خدمت وچ حاضر ہے۔ تمام سرائیکی وسیب کوں سب توں پہلے تاں مبارک تھیوے، ایران تے امریکہ دی صلح تھی ڳئی آپس وچ۔ بڑی مہربانی امریکہ صاحب دی تے نال ایران آلے صاحبان دی، جنہیں مہربانی کر تے زیادہ ٻی لڑائی نہیں ودھائی، آرام سکون دے نال انہیں آپس وچ صلح دا معاہدہ کر گھدے۔ اور ضروری وی ہے انہیں دی صلح ہیں ٹائم، کیونکہ جنگ تاں ہے ایران تے امریکہ دی آپس وچ، تے پاکستان دی عوام خواہ مخواہ دے وچ رگڑا چئی پئی ہے۔ اوندی وجہ بھئی ایران آکھے پاکستان پٹرول ہی گھن سڳدے، ڈیزل ہی گھن سڳدے، ہر شے گھن سڳدے، پاکستان تے کہیں قسم دی کوئی پابندی کائنی۔ لیکن پاکستان دے جیڑھے ہیں ٹائم حکمران ہن، ماشاءاللہ اتنے عدل اور انصاف دے پیکر ہن اور اتنے ہی ماشاءاللہ پاکستان دا درد رکھݨ والے ہن کہ انہیں آکھے توں پٹرول ڈیزل بھاویں ساکوں مفت ہی ݙے، اساں اپݨی عوام کوں اپݨی سیٹنگ نال ویچݨا ہے۔ اساں ہیں سانگوں جھولیاں چا چا تے پٹیندے ہاسے ٹرمپ دی جان کوں، اور نیتن یاہو دا پتر، اونکوں اساں پٹیندے ہاسے جو خدا خانہ خراب کرے ہوندا، ہونکوں کو مت آوے، کہیں طریقے ہنیں دی صلح تھیوے تے کم از کم پٹرول دی ذری تے تلے تھیوے۔ 285 روپے تے پویندے ہاسے تے دھاڑاں نکلدے ہن۔ جیں ٹائم 385 دا تھئے، نہ دھاڑ نکلدی ہئی تے نہ کوک نکلدی ہئی۔ سمجھ نہ آندی جو نکلدا کیا پئے، آوازاں آندیاں ہن بس۔ ہیں سچویشن کوں مد نظر رکھ تے پاکستان دی جتنی وی عوام جیڑھی پٹرول نال وابستہ ہئی، جیڑھی ڈیزل نال وابستہ ہئی، ٹرانسپورٹ دا جتنا کاروبار ہئی، تمام شکر گزار ہن پاکستان دے فیلڈ مارشل ماشاءاللہ سید حافظ عاصم منیر صاحب دی، جنہیں دی بے انتہا کوشش دے نال اے ماشاءاللہ اللہ پاک رنگ لاتے، ایران کنے ڳالھ منوئی نے، ولا امریکہ کوں اتے تلے لاتے نے۔ اے کرنٹ سچویشن ݙیکھ تے ہک چیز ساکوں سمجھ آندی ہے کہ پاکستان دی آرمی، پاکستان دی I S I کم کراوݨا ڄاݨدی ہے۔ او چاہے ٹرمپ ہووے تے بھاویں ٹرمپ دا پیو پمپ ہووے، ڳالھ منواوݨا ڄاݨدی ہے بھئی کیڑھے بندے کوں کیڑھے طریقے کنٹرول کرݨا ہے۔ ہݨ ایہو ٹرمپ ایویں نکتا ودا ہا جیویں ٻلی کوں بندہ چھوڑݨ ونڄے نا اݙے تے، رولݨ ونڄے جیویں، تے یکدم او ٻورے چوں نکلدی ہے، کیڑھی سپیڈ تے نکلدی ہے۔ بس سمجھو اے ٹرمپ ایویں نکتا ودا ہا تے ہوں کوں قابو کرݨ، او تاں کہیں جوان دا کم ہے۔ او ولا ہوں جوان دا کم ہے جیڑھا اینجھیاں ٻلیاں پال پال یکا رلیندا ہووے، ول رول رول تے وٹھیندا ہووے۔ اساݙے صاحب ایویں کیتے۔ باقی شہباز شریف دی ماشاءاللہ بڑی کوشش ہے۔ اوہو ڳالھ کریندے ہن جیڑھی ہینکوں تلقین کریندے ہن۔ آپ دی وی بڑی کوشش ہے، ڳالھ بات ماشاءاللہ کر گھندے ہن۔ منت میڑ دے تے ماشاءاللہ شروع دے عادی ہن نا سئیں۔ تے ہنیں دی وی بے انتہا کوشش ہے، اساں ہنیں دا وی لڳے ہتھ شکریہ ادا کریندوں اور امید کریندوں اور اساں تمام ݙیکھݨ والے لوکیں کوں ہیں چیز دا یقین ݙیندوں کہ اللہ پاک کرم کیتے، صلح تھی ڳئی ہے، ہݨ بہانہ ہنیں کنے کئی کائنی، اللہ کریسے ہݨ پٹرول دی ذری جیڑھی ہے نا تھوڑی گھٹیسن سہی ریٹ تھوڑا۔ اساں حکومت کوں وی ریکویسٹ کریسوں کہ ہݨ تھوڑی جی کوشش کر تے نا اساݙے اتے تھوڑا ترس کرو چا۔ اساں ہک ادھا ٹریلا منگاوݨا ہووے نا کرش دا، سب توں پہلے سپلائر ہے تے بھاویں ڈرائیور ہے، بھاویں انہیں دے مالکان صاحبان ہن، او آہدن بھئی مہنگائی اتنی تھی پئی ہے، ڈیزل اتنا مہانگا تھیا پئے، ریٹ تلے امدے کائنی پئے۔ ہݨ چلو ایران دے نال او جیڑھیاں پہلے دیاں پراݨیاں پابندیاں لڳیاں ہویاں ہن، ہݨ او وی ختم تھیندیاں ویندین۔ ان پراسیس ہن، عنقریب او وی ختم تھی ویسن۔ اساں ایران نال ٹریڈ کر سڳدے سے، اساں بزنس کر سڳدے سے، اساں سستا پٹرول ڈیزل انہیں کنے گھن سڳدے سے۔ مہربانی کر تے نیڑے لڳدے ہیں کنے گھدی ہو۔ نہ اتنا خرچہ کروں۔ وت بحری جہاز تے آپاں کتنے ہزار بیرل اتھوں منگویندے سے امریکہ چوں، او امدے امدے ادھا ڈیزل دا اپݨا بحری جہاز پھوک ویندے، باقی جیڑھی بچی کھچی میل ہوندی او آپاں استعمال کریندوں۔ تے ایہو جیڑھا نیڑے ہے، او جیڑھا لاسٹ ٹائم میں ہک خبر پڑھدا پیا ہم کہ جیڑھی پاکستان دے پراݨے معاہدے تھئے ہوئے ہن نا ایران دے نال، اپݨا گیس دے ریلیٹڈ اور پٹرول ڈیزل دے ریلیٹڈ، او وی ہݨ بحال تھیوݨ دے کافی چانسز ودھ ڳئن۔ تے اساں امید کریسوں اور اپݨی حکومت بالا کوں اکھیسوں کہ تھوڑا مہربانی کر تے جتھوں سستی شے لبھدی پئی ہووے، نال آلی وستی ݙیکھ گھنو نریندر مودی کوں، دھر دا چندرا ہے ہک نمبر دا، عقل دی بور کینس، گجرات دا قصائی مشہور ہے، عقل دی ذری ہیسی کینا، لیکن ہک چیز دا او نامراد تکڑا ہے۔ او آہدے جتھاں میرے ملک دا مفاد ہے نا، اتھ میں کنٹریکٹ کر گھنساں۔ رشیا توں کتنا امریکہ منع کیتے ہوں کوں، اے تیل گھندا پئے نامراد، اے گیس گھندا پئے ہوں کنے، ڈیم تے ڈیم بݨے چاتی ویندے۔ اساݙے پاسے حالی بھنگ پی تے ستے پن، حالی انہیں کوں ہوش کینی۔ اساݙا پاݨی بند تھی ونڄے تاں نریندر مودی صاحب کوں کوئی اساں ڳالھ نہیں کرنی، کوئی کھلا بجا نہیں کرنا ہوں کوں۔ جے اساݙی گیس رکی پئی ہے تاں ہی کوئی مسئلہ نہیں۔ رشیا نال اساں کنٹریکٹ نسے کر سڳدے، مودی نامراد دا پھل کر سڳدے۔ تھوڑی جی ہݨ سوچ وچار تسیں کرو۔ اگر رشیا تھوڑا دور پمدے، ہوندے اتے انسٹرکشنز ہن، ایݙے تاں صلح تھی ڳئی ہے ہݨ، ایݙوں ہݨ گھن گھنو، لیکن پاکستانی قوم کوں او جیڑھا رگڑا پھریا ہویا نا، ہݨ تھوڑی مہربانی کر تے ہلکا ہتھ رکھو، انہیں کوں تھوڑا سکھ دا ساہ گھنݨ ݙیو۔ او شاکر شجاع آبادی کھیندے نا کہ توڑے ککھ ہے سانول ڳلیاں دے، ساکوں سانبھ کے رکھ تیݙے کم آسوں۔ ساکوں ٻال کے شاکر ہتھ سیکیں، شالا تھیویں لکھ تیݙے کم آسوں۔ بھاویں ساکوں ککھ ہی سمجھو، لیکن کجھ نہ کجھ تاں سمجھو یار۔ اڄ دی ویڈیو وچ اتنی گپ شپ تہاݙے نال ہے۔ نیکسٹ ڈے ہک ٻیا ٹاپک گھن تے، ہک اچھی اپڈیٹ گھن تے دوبارہ تہاݙی خدمت وچ حاضر تھیسوں۔ ہوں ٹائم تک سوہݨے سئیں کوں ݙیسو اجازت۔ اللہ نگہبان، اللہ حافظ۔ قدیر بھائی، ہݨ لڳدے جو اپݨے جیڑھا ڳالھیں کیتین سے انہاں تے فوکس تھیسے؟ ضرور تھیسے، اساکوں 100% یقین ہے، ساݙی اسٹیبلشمنٹ، ساݙی حکومت اور جتنے وی ماشاءاللہ حکومت دے لوگ ہیں، ضرور کریسن۔ اے لڳدا ہے جیڑھے شہباز شریف والے ٻیٹھے نا، اپݨے اے ٻیٹھے نہیں لڳدے تو ہاں، ہاں۔